اے تیݙا، اے بھیا دا، اے اوں کاکے دا۔ اے میݙا۔ اے تیݙا۔ سارے تیݙے۔ بس۔ میݙے ݙیکھی۔ السلام علیکم۔ ہائے ویورز۔ ملے نہ کھنڈا ہوا تاں وت کلفی والا آ ڳئے سر سر نال۔ اتھے ہی میں کھوڑیاں لیندے خیال کر کے جتی تاں پا، جتی تاں پا، متاں کئی وٹھواں شٹھواں پیا ہووے ابو۔ کھڑ میں کھوڑے آپ لینی آں، اتھوں میکوں چا چا کے ݙیندے آؤ۔ تیکوں آ رحمان، او وی جیڑھے کھنڈا سٹے نے، ٻال کھیݙین سارے سلاں کھنڈا سٹے نے۔ اساں تھوڑی نہ کھیݙنا، اے جیڑھے سلیں دے وچ وٹوئے ہوندن۔ چل انہیں کوں جلدی جلدی سدھا کر چا ابو۔ اے جا ساری صاف کرݨی ہے، ٻالیں سارا گند مچا سٹے۔ اونویں کجھ گند ہئی، میں صفائی ٻہوں کرینی ہاں، لیکن ٻال جیڑھا ساݙے نا، او تساں مامی تیݙی دے ٻال تساں۔ نہ وے، آرام آرام نال، آرام نال۔ اوئے، اے وݙیاں سلاں تلے رکھدا نا، وݙیاں سلاں تلے رکھدا۔ تلے، تلے لائن بݨا، ہݨ ڈھٹھے ویسن تلے۔ ہاں، اے دے۔ جوڑ کے، جوڑ کے رکھدا میں۔ ہاں، ایویں، شاباش۔ تے ماشاءاللہ دھپ نکلی کھڑی ہے۔ سویر نال جھڑ ہئی، ہݨ کائنی۔ گھر دی ساری صفائی تھی ڳئی ہے، کیونکہ بھابھی دے چارپائیاں پیاں، او کڈھیے سے، صرف ݙو چارپائیاں رکھیاں سے، ہک تے رحمان تے امان اللہ سمدن، اتھاں ماہ نور فاطمہ تے میں سمدے سے، تے میں ساری صفائی وی کیتی ہے۔ تے کچن اتھائیں ہئی، کچن ٻاہروں کڈھیے سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی آں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے ایں نیک دعا دے نال اڄ دا کرینے ہیں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پئے 10 دا تے میں گھر دے جیویں فائنلی گھر دے کم ہوندن، کار ہوندن، او کر گھدن۔ ویڈیو میں اڄ تریجھی وار ویڈیو نہیں بݨائی، شارٹ ویڈیو سٹینی کھڑی ہامی، نہ ٹائم ملے تے نہ بݨائی۔ ودی رہ ڳیا بے نظیر دے پیسے دے پچھوں، پیسے ہی نہیں نکلے۔ تے بس ولا ݙو ݙیہاڑاں، ترے ݙیہاڑاں اݙے چکر لائے میں، پر نہ ٹائم ملدا ہئی ویڈیو دا تے نہ میں ویڈیو بݨائی ہے۔ تے میں کہ چلو اڄ تھوڑا ہک چھوٹا ہک ولاگ پا چھوڑاں۔ میرے ویور آکھسن کݙے مر ڳئی ہے، پتہ سدھا کائنی۔ شارٹ ویڈیو گھتیندی کھڑی ہے، بس ٹائم کائنی ہوندا ویور۔ یہ موسم دا حال اے ݙیہدے پئے وے کہ موسم اڄ ترے چار ݙیہاڑاں تھی ڳئن، موسم خراب ہے پیا۔ تے جیڑھے روزے دار ہن پئے انہیں واسطے تاں چنڳا ہے موسم، لیکن رڑھیں واسطے حالی نقصان ہے۔ بس اللہ خیر کرے، اللہ ݙیوے خیر دی ݙیوے، نقصان کہیں دا نہ تھیوے۔ اساں تاں ایہے دعا منگدے ہیں۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ اڄ دا ولاگ تھوڑا گھٹ ہوسی، میں گھٹ پیساں، کیونکہ ڈھیر سارے متام ہوندن، میں بھوکیندی ہاں ودی۔ تے ولا ٹائم نہیں ملدا اتنا۔ بس ہوسی چھوٹا ولاگ، ایویں 3 منٹ دا، 4 منٹ دا، زیادہ کائنا ہوسی۔ کپڑے شپڑے دھووݨے می، اوہی دھونی آں، مشین لاوݨی می، گھر تے ڳئے ویڈیو ہی بݨیساں ودی تے نال نال کم ہی تھیسی ودا۔ تے بس چھوٹا ہک ولاگ پیساں تے ساری ویڈیو کوں پورا مکمل واچ کر گھنسو تے اڳتے اپݨے دوستیں نال ہی شیئر کر گھنسو تے لائک لازمی کر چھوڑیا کرو، کیونکہ لائک تساں ݙیہدے ہیوے ویڈیو لائک نہیں وے کریندے، لائک جیڑھے ویلے گھٹ ہوندن تاں ویڈیو ہی نہیں وائرل تھیندی۔ تے لائک لازمی کر چھوڑیا کرو۔ اگر کلک ہی کیتا کرو تاں میری ویڈیو کوں لائک لازمی پہلے مار چھوڑیا کرو، تے متاں تہاکوں ڳالھ بھل ویندی ہووے تاں لائک پہلے کر چھوڑیا کرو ویڈیو کوں۔ بندہ ہے ولا ویڈیو ݙیہدے نے تے بھل ہی ویندے۔ انسان ہے، دماغ کہیں ویلے انسان دا کیڑھی کوٹھی اچ ہوندے، کہیں ویلے کیڑھی کوٹھی اچ ہوندے، تے ڳالھ تہاکوں ݙسیندی پئی آں۔ گھر دے کمیں کولوں ہݨ فارغ تھئی آں، اݙو ہݨ ولی آں، ول آئی آں، آوݨ سیتی مشین لئی ہے، ہک ڳاݨی آخری سٹی کھڑی ہے، ٻئی اے کڈھی پئی ہے، تے ٻئے کپڑے دھوتے کھڑن، اے ہݨے دھوتے می۔ امان اللہ ݙیہدا ٻیٹھے ٹی وی۔ الماری اچ رکھی پیسے۔ تے بس اڄ دا ایہو ولاگ ہے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔